بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ ناما کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ تبت یدا ابی لہب وتب۔ ہلاک و برباد ببنت ابو لہب ءِ دوئیں دست و آ وت ہم برباد ببیت۔ ما اغنی عنہ مالہ وما کسب۔ ہچ کارا نیہت آئی، آئی مال و آئی کٹتگی۔ سیصلی نارا ذات لہب۔ ہمے زوتاں آ روت و سر بیت ماں آسا برانز داروکیں۔ وامرأته حمالة الحطب۔ و آئی زال بڈ کنوکیں دارانی۔ فی جیدہا حبل من مسد۔ کہ مان گٹا انت آئی ساد و چیلکے چہ مچ ءِ پیشا رستگیں۔